بابا او بابا اٽو وٺي آء. نه امان، مزوري ئي ڪونه لڳي آهي، ڪٿان اٽو وٺي اچان. بابا ٻيو ڏينهن ٿي ويو آ، مانيء جو ڀور ئي ڪونه کاڌو آ. امان دعا ڪر ته مزوري لڳي، مزوري لڳي ئي ڪوندي، 150 روپيا ڪلو اٽو ٿي ويو آهي. منهنجا مولا، او منهنجا مولا. منهنجي پيء کي مزوري لڳي، اٽو وٺي اچي. هيلو، جي ها ڀا، واندو ويٺو آهيان، ٻه ڏينهن ٿيا آهن. جي آئون بس هينئر ئي ٿو اچان، هينئر ئي ٿو اچان. ڀا منهنجي اما واهه، اهڙي دعا گهريئي، الله سائين ٻڌي ورتي. تڏهن ته چوندا آهن نياڻي رحمت آهي.